پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ 6 جنوری 1993 مقبوضہ کشمیر دی ہولناک یاد تازہ کردا ہے، جد قصبہ سوپور وچ بھارتی سفاکاں سݨ صبح سویلے سخت سردی وچ 60 کشمیریاں کوں خون وچ نوال ݙتا۔ انہاں وچوں 48 کوں گولیاں تھیں اور 12 کوں اپݨے دکاناں دے اندر بند کر کے ساڑ گھدا، جد کہ بھارتی سفاکاں سݨ 400 دکاناں اور 75 رہائشی مکاناں کوں بھی ساڑ کے سواگے دے ڈھیر وچ وٹا ݙتا۔ سوپور دی جن بستیاں کوں اڳ لا کے سواگے دے ڈھیر وچ تبدیل کیتا ہسا۔ انہاں وچوں آرم پورہ، مسلم پیر، تلال ٹینک، شال پورہ، شاہ آباد اور بوبی میر صاحب شامل ہیں۔ اے قتل عام مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں وحشیانہ اور پرتشدد طاقت دے استعمال دی ایک واضح مثال ہے۔ اے قتل عام بھارت دے متھے دے اتے بدنما داغ ہے، جس کوں کسی بھی صورت وچ دھویا نہیں جا سکدا۔ 3 دہائیاں گزرݨ دے باوجود سوپور قتل عام دے مجرم اڄ بھی دندناتے پھر رہے ہیں۔ دل کوں ہلا دیݨے والے سوپور قتل عام دے منظر اڄ بھی کشمیری عوام دی یاداں وچ تازہ ہیں۔ امریکی شہر نیویارک سٹی تھیں شائع ہوݨے والے ٹائم میگزین سݨ سوپور قتل عام کوں مقبوضہ جموں کشمیر دی تاریخ دا بدترین واقعہ قرار ݙتا ہسا۔ کشمیری عوام غیر قانونی بھارتی قبضے دے نتیجے وچ سوپور جیسے سانحات دا شکار ہو رہے ہیں۔ مودی مقبوضہ جموں کشمیر دے اتے اپݨے غیر قانونی قبضے کوں اور زیادہ مضبوط کرݨے دے واسطے سوپور جیسے قتل عام دے منصوبے بݨا رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی تاریخ سوپور جیسے ماورائے عدالت قتل عام تھیں بھری پئی ہے۔ سوپور قتل عام مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ڈراوݨے جرائم وچوں ایک ہے۔ مقبوضہ کشمیر وچ تعینات بھارتی فوجیاں سݨ دو درجن تے زیادہ قتل عام کیتے ہیں۔ مودی سوپور جیسے قتل عام کر کے کشمیری عوام کوں خوفزدہ کرݨا چاہندا ہے۔ مقبوضہ کشمیر وچ قتل عام سݨ بھارت دی طرف تھیں دنیا دی سب تے بڑی نام نہاد جمہوریت ہوݨے دے دعوے دی حقیقت دنیا دے سامݨے کھول گھدی ہے۔ سوپور جیسے قتل عام دے واقعات کشمیری عوام کوں جدوجہد آزادی کوں جاری رکھݨے تھیں کسی بھی صورت وچ روک نہیں سکدے۔ انسانی حقوق دے عالمی اداراں کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارتی فوجیاں دے ہتھوں قتل عام دی تحقیقات کرݨی چاہیے۔ ہندوتوا حکومت دے ہتھوں کشمیری عوام دی نسل کشی کوں روکݨے دے واسطے دنیا کوں ہݨ اڳے آݨے دی ضرورت ہے۔